ماجد. ولك افتح لي الباب، افتح لي الباب، افتح لي الباب، افتح الباب نوفل. لا توحش وحش، بس افتح لي الباب يا معود. يا عم بدي انت بس بسرعة بسرعة، بسمع ابو الشباب. خلي يجي واحد يفتح الباب يا ولد، يا ولد افتح الباب.